সব তো ছড়িয়েছে, কোথায় বসে গরমের জ্বালায়। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فقد قال الله تعالى في كلامه المجيد وفي فرقانه الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت. وقال النبي صلى الله عليه وسلم بعثت أنا والساعة كهاتين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وعلى آل سيدنا. तुम स्कूल में पढ़ो कॉलेज में पढ़ो कुछ नहीं नुकसान. तुम स्कूल में पढ़ो कॉलेज में पढ़ो कुछ नहीं नुकसान. इस्लाम की तमाम हुदूद जब करो फरमान. इस्लाम की तमाम हुदूद जब करो फरमान. स्कूल में पढ़ कर जब कुरान भूल गया कॉलेज में पढ़